هذا هو محمد. محمد. البشير. بشير. الله يبارك، محمد الاسم تاع الاخ. ايوه، يعني هو المرحوم تاع اخيها مع المرحوم مع تاع الوالد. الوالد تاعي توفي في اسبوع الله واحد. يرحمهم. سمينا عليه محمد عليهم. البشير. محمد، محمد، ça va؟ لاباس؟ واش تقولنا على بابا؟ واش تقولنا على باباك؟ واش يقولوا لك صحابك هكذا؟ هو نقول له شو غادي عنده واحد الوسمه يعرف يواجب غاية، 5 زائد 5 يساوي كم؟ بلو. 5 زائد 5، هذه سنة أولى، قريتها في سنة أولى، 5 زائد 5 يساوي بلومي. مالا 5 زائد 5 ماشي 10، 10 زائد بلومي. يعني هو من العائلة كاع من تشوفي، تعرفي انت كصحفيه قديمة وكل شيء تعرفي، بلومي هو timide، هذا اكثر مني، يعني ما يهدرش كثير. اه، timide. يعني الحمد لله شبهنا الوالدين ان شاء الله. الله يسلمك، يعني صح انت.